بسم اللہ الرحمن الرحیم۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ میں اپݨے گھر آیا کھڑا ہاں۔ میں حاجی مجید صاحب کوں اور تمام اپݨے برادران کوں پہلے تے ایں اللہ دے گھر دی مبارکباد پیش کرینداں۔ اللہ سئیں اپݨے گھر دے طفیل اور ہوں ذات دا شکر ادا کریندوں جیڑھا اساں لبیک دے پلیٹ فارم توں، ملک فہد عبداللہ صاحب وی کہیں تعارف دے محتاج کینی، اور ڈاکٹر آصف سلیم غزلانی صاحب ساݙے جتوئی توں انشاءاللہ 273 دے ایم پی اے دے امیدوار ہن۔ میں تہاݙے وچوں ہاں، میں اپݨے گھر آیا کھڑا ہاں اور پہلے ہوں ذات دا شکر ادا کریندوں جیڑھا اللہ دی ذات ساکوں ہیں جماعت دے اتے، ہیں پلیٹ فارم دے اتے اتنے نیک لوگاں دے وچ ساکوں شامل کیتے۔ اللہ سئیں ایندے صدقے ساݙے دنیا و آخرت دی کامیابی دا معاملہ۔ آمین، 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 آمین۔ مقررین حضرت صاحب ہن اور ٻہوں پیارا انہاں بیان فرمائے اور ہر پاسے ماشاءاللہ حضرت صاحبان دے بیان نال الحمدللہ اللہ سئیں تہاکوں ساکوں دلاں دی گرمائش اور خاص طور پہ ختم نبوت اور انشاءاللہ تعالیٰ ایندے اتے ہی ساݙی موت ہووے تے ساݙی انشاءاللہ دنیا و آخرت دی کامیابی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ سبحان اللہ۔ اساں لوگ اپݨے ایمان نال اپݨے نبی دے سنت تے عمل کریندے ہوئے انشاءاللہ اے جیڑھے ظالم لوگ اڄ ہتھ کنڈے کریندے پئن، اے سیاست وی تہاݙا ہک حق ہے بھئی تساں اپݨے ضمیر نال ایں پرچی دا صحیح استعمال کرو۔ اے تہاݙے کنے ہک امانت ہے، سارے کردار تہاݙے سامݨے ہن اور الحمدللہ اساں اپݨی قیادت دا شکریہ۔